اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم بچوں، آج پر اوشیت اردو اوتر لکھا ہے بے کی، لکھنے میں بے کی بدلتی شکل ہے۔ ییلے اس کہ لفظ لکھنس مز کہ حرف استعمال گسان چھ، سو چھ مختلف جائن مختلف شکل بدلاوان۔ مطلب یت پٹھ نہ اس اوتر لکھ بیس پٹھ کی لفظ، آج لکھو اس بیس پٹھ تھے پٹھ لفظ، ونٹے لکھو اس بیس پٹھ ویڈیو پے پے سات لکھان پاس، یہ گا پے لکٹ پاس، لکھو چپ، ات گا پے سوری لکھ پر ٹپک، تم گئی پے چی الگ الگ شکل، پوشاک، پیالی، ٹوپی، سپر، پتنگ، پش، پاس، سانپ، پالک، پنیر، پل، پین، پنکھا، پچ، پربت۔ یت پہ وچھو تھی مختلف لفظن مز مختلف شکل پیس بنیام، چاہے منز باغ کن جائے استعمال گومت یا اند کن گومت استعمال۔